بسم الله الرحمٰن الرحيم الصلوة والسلام عليک يا سيدي يا رسول الله وعلي آلک واصحابک يا حبيب الله نبي اڪرم صلي الله عليه واٰله وسلم رمضان ڪيئن گذاريندا هيا؟ حبيب اڪرم صلي الله عليه واٰله وسلم جي زندگي مبارڪ ۾ جيڪي به رمضان آيا انهن ۾ جيڪي مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم سڀنين کان وڌيڪ تاڪيد سان ڪم فرمائيندا ڪم فرمائيندا هيا اهي هي ها. پهرين شيء منهنجو حبيب اڪرم صلّي اللّٰه عليه واٰله وسلّم روزي جي پابندي فرمائيندا هيا. ٻي شيء مصطفيٰ ڪريم تلاوت قرآن قرآن پاڪ جو دور فرمائيندا ها ۽ هر سال منهنجو حبيب اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جبرئيل امين حاضر ٿيندو هو ۽ مصطفيٰ ڪريم ان سان قرآن پاڪ جو دور ڪندا هيا. نمبر ٽي، نبي پاڪ صلّي اللّٰه عليه واٰله وسلّم راتين جو قيام فرمائيندا هيا، قيام الليل جنهن کي چئجي. نمبر چار، صدقو ۽ سخاوت، منهنجي مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو وصف اتم آ. منهنجي مصطفيٰ جي بارگاهه ۾ جيڪو هڪ دفعو حاضر ٿيو، حبيب ان کي ايترو عطا فرمائيندا هيا جو ان کي وري ڪنهن ٻئي در وڃڻ جي ضرورت ئي ڪانه پيش ايندي هئي. نمبر پنج، غريبن، مسڪينن کي کارائڻ ۽ پيارڻ، حبيب اڪرم صلّي اللّٰه عليه واٰله وسلّم هنن ايامن ۾ ان جي ترغيب به فرمائيندا ها ۽ بالفعل منهنجي محبوب به اهو ڪم پاڻ فرمايو آ جو غريبن جي مدد فرمائي اٿئون. روزا کولائڻ منهنجي مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو فرمان آ ته جيڪو روزائت کي روزو کولرائيندو الله تبارڪ وتعاليٰ ان جي لاء بي حساب اجر جو وعدو فرمايو آهي. نمبر ست، مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم رمضان المبارڪ ۾ ۽ ان کان علاوه به فجر جي نماز کان فوراً پوء پاڻ ڪريمن سمهندا ڪونه ها، بلڪه مصطفيٰ ڪريم پاڻ ذڪر اذڪار ڪري جيڏي مهل سج اڀري وڃي ان کان پوء مصطفيٰ ڪريم پنهنجي ٻين ڪمن ڪارين ۾ مشغول ٿيندا هيا. توهان ئي اسان جي ملڪ ۾ اها عادت پئجي وئي آ ته فجر جي نماز پڙهي ڪري بلڪه فيشن چئجي ته وڌيڪ بهتر آ فجر جي نماز پڙهي ڪري ماڻهو سمهي رهندا آهن ۽ رزق ۾ تنگي جو وڏي ۾ وڏو سبب به اهو ئي آهي. ڇو ته اهو رزق تقسيم ٿيڻ جو ٽائيم آ. ان ڪري منهنجو مصطفيٰ فجر کان پوء سمهندا ڪونه ها، توهان کي به گذارش آ ته سمهندا نه ڪيو. ۽ آخري ڪم حبيب اڪرم جيڪي رمضان المبارڪ ۾ بنيادي معروف ڪم فرمائيندا هيا اهو آهي رمضان جي آخري ڏهي ۾ اعتڪاف ڪرڻ. لهٰذا مؤمنو مسلمانو! هن مهيني جي هر گهڙيء کي نعمت خداوندي سمجهو، جيڪا نعمت الله سائين توهان اسان کي مصطفيٰ ڪريم جي صدقي عطا فرمائي آ ۽ اهي ڪم ڪيو، روزا به رکو، قيام الليل به ڪيو، راتين جو به جاڳو عبادت جي لاء ۽ مسڪينن جي مدد به ڪيو، روزا به کولرايو پر فيشن جي لاء نه، هڪ ٻئي کي خوش ڪرڻ جي لاء نه بلڪه مسڪينن جي مدد جي نيت سان قرآن پاڪ جو وڌ کان وڌ دور ڪيو، ان کان علاوه ديني، شرعي، اهل سنت و جماعت جي عقيدي تي مشتمل ڪتاب پڙهو، صالحن جي صحبت ۾ رهو، الله سائين توهان اسان سڀنين تي پنهنجو رحم ۽ فضل فرمائي ۽ هن مهيني مان توهان اسان سڀنين کي فائدو وٺي ڪري پنهنجي بخشش الله جي بارگاھ کان حاصل ڪرڻ جي توفيق عطا فرمائي وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين.